الحديث السادس والأربعون عن أبي بردة عن أبيه أبي موسى الأشعري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم بعثه إلى اليمن فسأله عن أشربة تصنع بها فقال وما هي؟ قال البتع والمزر. فقيل لأبي بردة ما البتع؟ قال نبيذ العسل، والمزر نبيذ الشعير. فقال كل مسكر حرام. خرجه البخاري وخرجه مسلم ولفظه قال بعثني رسول الله صلى الله عليه وسلم أنا ومعاذ إلى اليمن، فقلت يا رسول الله إن شرابا يصنع بأرضنا يقال له المزر من الشعير، وشراب يقال له البتع من العسل، فقال كل مسكر حرام. ئەبو موسای ئەشعەری خودێ ژێ ڕازی بتن ئەدبێژتن کو پێغەمبەری سڵاف لێ بن ئەو هنارتە یەمەنێ. ئینا وی پسیارا هندەک ڤەخارنا ژێ کر ئەل وێرێ ئەدهاتنە چێکرن. وی گوت ئەو چ ڤەخارنن؟ ئەبو موسای گوتێ ئەو بیتع و مزرن. و پسیارش ئەبو بورەیدەی هاتە کرن و ناڤێ ئەبو بورەیدەی دروست حارثە یان عامرە کوڕێ ئەبو موسای ئەشعەریە. وی ئەف حەدیسەش باڤێ خو ڤەگوهاستیە. پسیار ژێ هاتە کرن ئەو چ ڤەخارن بوون؟ ئەوی گوتی بیتع ئاڤا هنگڤینی بوو و مزر ئاڤا جەهی بوو. ئینا پێغەمبەری سڵاف لێ بن گوت هەر تشتەکێ هشێت خودانی ببەت یەعنی وی سەرخوش بکەت یێ حەرامە. بوخاری ڤەدگوهێزت. بەری حەجا خاتر خواستنێ ل ساڵا دەهێ مشەختی پێغەمبەری سڵاف لێ بن هەر دو سەحابیێت خو ئەبو موسای ئەشعەری و ناڤێ ویێ دروست عەبدوڵاهێ کوڕێ قەیسێ ئەشعەریێ تەمیمیە و معاذێ کوڕێ جەبەلی هنارتنە وەڵاتێ یەمەنێ دا دینی نیشا وان بدەن و حوکمیت ناڤبەرا وان دا بکەن و تشتێ ل بەر وان ئاسێ ببا یان ئەو د حوکمێ وی دا کەفتبانە گومانێ ئەدچۆن پسیارش پێغەمبەری سڵاف لێ بنت کر و یەکێ ژ وان تشتا ئەڤە بوو. ل یەمەنێ خەلکی دو ڤەخارن چێدکرن، یەکیش جەهی و یا دیش هنگڤینی و ئەبو موسا د حوکمێ وان دا کەفتە شکێ، لەو وی پسیارش پێغەمبەری سڵاف لێ بن کر کانێ ئەڤ ڤەخارنە ت دروستن یان نە و پشتی پێغەمبەری سڵاف لێ بن پسیارە وان ڤەخارنا کری و کانێ ئەو چنە؟ بەرسڤەکا گشتی دایێ کو ئەو مفایی ژێ وەربگرن بۆ ڤان ڤەخارنا و هەر ڤەخارنەکا دییا هەبت. و گوتێ هەر تشتەکێ خودانی مەست و سەرخوش بکەت یەعنی سەکران بکەت و مەستی ئەوە عەقل بێتە برن ئەو یە حەرامە. مەعنا ئەگەر و علەت ئەد حەرامیێ دا چۆنا عەقلیە و ناڤێ ڤەخارنێ یان تشتێ ژێت ئێتە چێکرن یا گرنک نینە. و قورئان دەمێ بەحسێ حەرامییا ڤی ڕەنگێ ڤەخارنێ دکەت ئەد سورەتا ئەلمائیدە دا ئایەتێت نۆتێ و نۆت و ئێکێ ئاشکەرا دکەتن کو ئەو تشتەکێ پیسە و ژ کارێ شەیتانیە و شەیتانی دڤێت پڕێکا وێ و یا قومارێ ژی دوژمنی و نەڤیانێ ئەد ناڤبەرا خەلکی دا پەیدا بکەت. و ڤەخارنا عەقل پێ بچت ماکا هەمی خرابی و پیساتیانە چونکی هەر خرابیەکا هەبت ئەت بت ئەت دیف دا بێت. و دیارە تشتێ ئەبو موسا ئەب گومان ئێخستی د ڤان هەردو ڤەخارنا دا ئەو بو، ئەوت وسا بون ئەگەر مروڤەکی کێم ژێ ڤەخاربا سەرخوش نەدبو، بەلێ ئەگەر گەلەک ژێ ڤەخاربا شنی سەرخوشت بو. ئینا پێغەمبەری سڵاف لێ بن وەکی ت ڕیوایەتەکا دی دا هاتی ئاشکەرا کر کو هەر تشتەکێ گەلەک ژێ خودانی سەکران بکەت ڤەخارنا کێمییا وی ژی حەرامە. و ئەو تشتێ عەقل پێ ئدچتن دو ڕەنگن، ئێک، ئەوێ عەقل پێ تچت و خۆشیەک پێ دگەهتە خودانی، وەکی مەیێ ئە بکار ئینانا وێ ئێکجار حەرامە. دو، ئەو تشتێ عەقل پێ تچت و چ خۆشی پێ ناگەهتە مروڤی، وەکی بەنجێ، ئەڤە ئەگەر بۆ چارەسەری و دەرمانی بت، زانایت فقهی دبێژن دورستە ئەو بێتە بکار ئینان. و د مەسەلە حەرامییا وی تشتی دا یێ عەقل پێ تچت فەرق نینە، ئەو تشت یێ ڕۆن بت یان یێ هشک بت، خارن بت یان ڤەخارن بت، ئەو هەمی ئەد حەرامن. مفایت حەدیسێ. ئێک، هەر تشتەکێ عەقلێ مروڤی پێ بچت خارن و ڤەخارنا وی حەرامە. دو، تشتێ مروڤ ئەد حوکمێ وی دا بکەفتە گومانێ ئەدڤێت پسیارا وی بخوش ئێکێ زانا بکەت بەری فەتوایێ بدەت. سێ، و دەمێ پسیارەکێش مروڤێ زانات ئێتە کرن یا باش ئەوە بەرسڤا وی یا گشتی بت دا پسیارکەر مفایەکێ زێدەتر بخو ژێ وەربگرت.